پاڻي کان سوا زندگي جو تصور ئي ڪونهي ڪو. پاڻي زندگي آهي. اڄ جيڪڏهن مينهن نٿو وسي ته سڄي ڌرتي ڌرتي جيڪا آهي سا اٻاڻڪي ٿي ٿي وڃي، سڄي ڌرتي ڀڙڀانگ ٿي ٿي وڃي. هي جيڪي ڌرتي جا جيڪي پٽ جيڪي آهن، اولاد جيڪي آهن، وڻ جيڪي آهن، اهي به سڪي ٿا وڃن. ۽ اڄ آئون سمجهان ٿو ته الله مهرباني ڪئي آهي سڄو جيڪو آسمان آهي اهو ڪڪرن سان ڇانئجي ويو آهي ۽ جهڪون شروع ٿي ويون آهن. رات جو جيڪو آهي سو وڏي کيوڻ به هئي ڪٿي نه ڪٿي وٺو آهي. پوء هاڻي مند جو مينهن آهي. پوء چوندا آهن سانوڻ جو مينهن ڍڳي جي هڪڙي سڱ تي وسندو، ٻئي سڱ تي ڪونه وسندو. ۽ آئون سمجهان ٿو ته اهو ڌرتي جو انقلاب آهي. مينهن جڏهن وسن ٿا تڏهن ڌرتي سڄي جيڪا سا لال ڪنوار بڻجي وڃي ٿي ۽ جي مينهن نٿا وسن ته پوء سڄي جيڪا ڌرتي آهي اها ڀڙڀانگ ٿي ٿي وڃي ۽ لطيف سائين اسان کي آٿت ٿو ڏي نه پر اسان کي منظر هڪڙو ٻڌائي ٿو ڏاڍو خوبصورت ته ڪڏهن ڪڏهن ٿيندو ماڻهو بيوس ٿي ويندو آهي مايوس ٿي ويندو آهي ماڻهو ماڻهو چوندو آهي هاڻي مينهن ته ماڻهو جي وس ۾ ته آهي ڪونه جو مينهن وسائي هاڻي ته ماڻهو دنيا ۾ هٿ جا مينهن به وسائن ٿا پيا پر هي جيڪو قدرت جي جيڪو آهي ڪرشمو جيڪو آهي مينهن ۽ جڏهن مينهن ٿو اچي ته دادي مينهن مان تمام وڏا فائدا ٿين ٿا ۽ جيڪڏهن اسين مينهن کي سنڀالي نٿا سگهون ۽ اسين پنهنجا جيڪي پنهنجون ٻنيون پنهنجي ڌرتي پنهنجا ڳوٺ اهي جيڪڏهن محفوظ نٿا ڪريون جيڪڏهن مينهن کان ته دادي مينهن ته تباهي جيڪا سو ٿئي ٿي ۽ پوء اهي جيڪي سٺيون شيون آهن ان منجهان ان ۾ جيڪڏهن صحيح استعمال اسان ان جو ڪري وياسين ته فائدو ٿيندو جيڪڏهن صحيح استعمال نه ڪري سگهياسين ته ان مان نقصان ان منجهان ٿي ٿيندو ٿيندو معنيٰ صورتحال اها آهي جيڪا.